اے پیرنگا داسن ورنائی یا تکیرے کاش ورنا مرو سٹ یا تکیرے کا پیر زورا پا اے ورناک نم دا ورنائی دا قدر کبوتا اللہ نے نعمت سے خدا نے نماز خدا کپبو خدا نے بندگی خدا کپبو تینا خدا راضی کبو دا ورنائی نے نعمت دل ضائع کپبو دا دے اللہ اور اللہ نے رسول نے رضا کی خرچ کبو والدہ پیری کی بس سک دا ورنائی فدا بفک عرض کریں گوتا معاشمہ کہ پیر میں منا معلوم بھی پیر یہ تھا کہ کاش ارمان ورنائی چھو شد عربیت لفظیت کسی لیت الشباب یعود لیت الشباب یعود ارمان ورنائی پھلی بیاتے ارمان ورنائی پھلی بیاتے اے ورنایان نوجوانان یہ زندگی صحت سے خطرہ بکلت اتی ربا وشکرت اتی نبی وشکرت یہ ورنائی شدہ پھلی نہیں اس نماز قضا مکن اس نماز قضا مکن مرگ آسان بھی نماز قضائی گرام بھی بڑا تھا مسلمان